خوشا کہتے ہیں میں تھوڑا عاشق ہاں میرے بادشاہ حسین دے سونے باطمی ہیں میں باطمیاں دی جتیاں دی خاک نہیں چار سترہ جناب دے حوالے کرنا چاہتا ہاں انہاں سترہ دے بعد فیصلہ ہے میں کتنا پڑھنا عرش والے بھی اسے اکدا خوشا کہتے ہیں در پہ جھک جھک کے نبی صلی اللہ علیہ وسلم کہتے ہیں عرض کریں احمق ہو
भाई साजो खान लाकर चंगा हो गए जन्म टाइम दी मुनासबत दे नाल पड़े अशेर बड़ा लंगा सियाने सदार मुखलस सदार चुने हुए सदार तवज्जो नाल शेर समाज सब सो जिसने भी साखिए इन ना करो जी अच्छा जी ਤੁਹਾਡੀ ਨੌਕਰੀ ਦਾ ਕਰਨਾ ਪਲੀਜ਼ ਇਧਰ ਉਧਰ ਵੇਖਿਆ ਸਾਡੀ ਇਬਾਦਤ ਦੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਆਤਮਾ ਦੀ ਕਰੋ ਤਾਂ ਨਾ ਨੌਕਰ ਦੀ ਮਿਹਨਤ ਪਸੰਦ ਆਵੇ ਆਸੇ ਪਾਸੇ ਨਹੀਂ ਵੇਖਣਾ ਤਵੱਜੋ ਕਰੇ ਯਾਰ ਜਿਸ ਨੇ ਪੀਜ਼ਾ और करे जनाब शेर पर लगा कोई
کیوں لیٹ آیا ہو لیٹ بھی آئی تھا چلو دیر آئے کرو سارے سونا آئے ہو ہوں جھڑوی کا شیر سنو ویکو کہیں جانا قسم ہے منو غائب کے بچے آواز آ رہی ہے یہ آواز
ਤੁਹਾਡੇ ਮੁਰਸ਼ਦ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਦ ਨਬੀਆਂ ਦੇ ਮੁਰਸ਼ਦ ਖੁਸ਼ਾ ਸਰਕਾਰ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਮੇਰੇ ਮਾਲਕ ਮੈਂ ਫਰਮਾਉਂਦੇ ਹਾਂ ਦਰਬਾਰ ਐਸਾ ਹੈ ਜੈਸੀ ਨੀਅਤ ਵੈਸੀ ਮੁਰਾਦ ਇਹ ਗੱਲ ਜ਼ਿਹਨ ਦੇ ਵਿੱਚ ਰੱਖਣੀ ਹੈ ਤੇ ਸ਼ੇਰ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਸੁਣਨਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਉਤੋਂ ਇਨਸਾਫ ਵੀ ਕਰਨਾ ਹੈ ਗੌਰ ਕਰਿਆ ਹੈ ਮਾਲਕ ਮੈਂ ਫਰਮਾਉਂਦੇ ਹਾਂ ਪਾਸ ਦਾ ਝੜਵੀ ਚੁੱਕ ਤੂੰ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਹੈ ਤੂੰ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਹੁਸੈਨ ਦਾ ਸੋਹਣਾ ਕਸੀਦਾ ਪੜਿਆ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਆਸ਼ਕਾਂ ਸੁਣਿਆ ਸੋਹਣਾ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਇਸ ਕਸੀਦੇ ਦੇ ਬਦਲੇ ਤੁਹਾਨੂੰ ਜੰਨਤ ਦੇਵਾਂ ਸਾਰੇ ਲੋਕ ਨੇ ਬਣਵਾ ਲਾ ਲਏ ਚੰਦ ਬੰਦੇ ਵਿੱਚ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਚਾਚਾ ਜੀ ਇਹਨਾਂ ਦੀ ਚੁੱਪ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਇੱਕ ਰਾਜ਼ ਹੈ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਮੇਰੇ ਤੱਕ ਪਹੁੰਚ ਗਈ ਕਿਉਂਕਿ ਵਿਲਾਇਤ ਵਾਲਾ ਅਜ਼ੀਮ ਰਿਸ਼ਤਾ ਹੈ ਮੇਰੇ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਪਹੁੰਚ ਗਈ ਤੁਹਾਡੇ ਦਿਲ ਦੀ ਜੋ ਆਵਾਜ਼ ਹੈ ਮੈਂ ਮਾਲਕਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚਾਉਣ ਲੱਗਾ ਗੌਰ ਕਰਿਆ ਮੈਂ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਅੱਗੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਤੁਹਾਡੇ ਨੌਕਰ ਸਾਰੇ ਸੱਚਾ ਹੁੰਦੇ ਕਿਹਾ ਗਿਆ ਬਾਈ ਜਵਾਬ ਅੱਗੋਂ ਆਇਆ ਇੱਥੇ ਠੰਡ ਪੈ ਗਈ
جن جن پی وہ فرش ہے، ٹھیک ہے نا جناب؟ غور کریا بھائی جان، توجہ دا طالب آ، میں شیر پڑھن لگا، پوری توجہ کریا ہے، ایتھے ٹھنڈ پی گئی، قاضی صاحب تسی نال ہو، ایک یاد ہے مدد دی صدا دوروں بلند، تساں وی دچا مجمع دچا میں دچا میرے سوہنیاں دچا آسو دچا جی جناب غور کریا ہے کون ہے اللہ کا دین، ہوں توجہ جناب، پوری توجہ جناب، میری ساری زندگی کا حاصل شیر ہے جڑا آ گیا بڑا کمزور ہو گیا، کعبہ ڈیکیا دین کے بنیا نہیں، ڈیکیا دا میں بیمار ہو گیا، چاچا جی تھوڑی عزت کی قسم ہے جنا دین نے گل کی میں بیمار ہاں بیمار ہاں بیمار بیماری سن کے کعبے کل کھڑی کی تھی کیویں بھائی جی، میں غلام ہاں، میں
بسم اللہ کرا جیندے رہو سارے لگانا دی خیر ہوئے نظر بد تو محفوظ رہو مالک بھائی ساجد خان سے صحت کلی عطا فرماون میراوت دے جوڑ مالک سلامت رکھا انہاں دے پتر دیاں حیاتیاں ہوون تواڈیاں دے وی حیاتیاں ہوون میرا ایک کے میرے دی وی حیاتی ہوے تے مولا جوڑی رلاوے ایک واری پھر آوے دعا مل جائے ہر شہر سدکے جاوا سب چاہتے ہیں تو میرے پاس گل کری آ کر Thank you.
سمجھ نہیں آ رہی. محمد علی ہے تے علی محمد ہے. Yeah.
میری سننی ہے چاچا تیرا نوکرا تیرے بچوں کا نوکرا سر چاہ تیرے تو میرے پاس میں شیر پہ پڑھتا اعتراض کیا ہوتا ہے شیعہ ہر وقت علی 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 کر دے اللہ کے رسول کا ذکر نہیں کرتے سمجھ ہی نہیں آ رہی محمد علی ہے تے علی محمد ہے بس